اے درگت ءَ مارا جوائن کتا ماجد صمد ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی ماجد۔ جی، ادا تربت ءَ کہ ایف سی ساؤتھ ءِ ہیڈ کوارٹر کہ موجود ایں، ادا ناشناسیں مردماں دوشی دستی بمب ارش کتا۔ اے تربت شہر ءِ دومی آبادی کہ کشا است سلالہ بازار، اے ہما نیمگا چہ دیوارے بنا ناشناسیں مردم ہمدا اوشتاتگ انت، دستی بمبے چگل داتا، ایف سی ساؤتھ ہیڈ کوارٹر ءِ چار دیواری تہا کپتا و بمب ترکتا، بلے ہچ وڑیں تاوان نہ بوتا۔ پولیس ءِ گوشگ ایں و پولیس ءِ گوشگ ایں کہ اے حوالہ ءَ پولیس و سیکورٹی کارندہ مزید پٹ و پول کنگا، تنی وھدی ہچ وڑیں دزگیری ہم حال نیست ایں۔ و پرندوشی ہم اے وڑیں ویلی یک گپے شنگ بوتا کہ نیوی کیمپ ءِ سرا بمب ارش کنگ بوتا، بلے سیکورٹی فورسز ءِ گوشگ انت کہ آودا ہچ وڑیں اے حملہ نہ بوتا، البتہ نیوی ءِ وتی کارندہ اودا پریکٹس کنگ ءَ بوتگاں و اے مردماں یک افواہے شنگ کتا۔ جی۔ باز منتوار آں ماجد صمد، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگا بیتا۔ کیچ ءِ مرکزی شہر تربت ءَ سیکیورٹی فورسز ءِ سرا ناشناسیں مردماں دستی بمب چگل داتا، چریشی ءَ ترندیں تراکے بوتا۔ ہچ وڑیں جانی تاوان ءِ حال نیست، پولیس اے بابت ءَ جو ہستے پٹ و پول کنگ ءَ۔